هائوس پراجيڪٽ صحيح آ. اسان وٽ اسان جي گهرن ۾ ڪلاڪن جا ڪلاڪ لائيٽ هلي ٿي وڃي اسان جا ٽرانسفارم سڙي ٿا وڃن ته اسان وٽ لائيٽ ناهي تنهن جي لاء سائنسدانن سوچيو ته اسان پليٽيون ٺاهيون ۽ سج جي روشني سان اسان جون پليٽيون هلن اسان تار پليٽ جي تار بيٽري ۾ هڻنداسين ته بتيون ٻرنديون پکي ۾ هڻنداسين ته پکا ٻرن هلندا. معنيٰ صرف سج جي روشنيء تي سڄو گهر روشن. ائين سائنسدانن ائين چيو. هي تان ان جو ماڊل ٺاهيو آ. هي گهر آ ان مٿان پليٽون پيون آهن ۽ هيٺان جيڪو آ سو هي ماڻهو آهن ويٺا ڪي سانو سپا پيا آهن هڪڙي وار گهڻا منزلون ڀئي گهر آ؟ سر ٽي. ٽي منزلون گهر آ. اڇا اهو ڪنهن ٺاهيو آ ڪنهن سان مدد ورتي اٿو؟ سر مان پنهنجو پاڻ ٺاهيو آ سر. توهان پنهنجو پاڻ ٺاهيو آ واه نالو ڇا آهي توهان جو؟ زينب. زينب ڪهڙي ڪلاس ۾ ٿا پڙهو؟ ٽو ۾. ڪلاس ٽو ۾ بابا زينب لاء تاڙيون وڄايو تمام بهترين ٺاهيو آهي زينب ماشاء الله تمام محنت ڪئي آهي زينب ڏاڍو سٺو ٺاهيو اٿس ۽ سولر سسٽم ٺاهيو اٿس ٺيڪ آهي بابا تمام بهترين تمام بهترين ويري گڊ.